بلوچستان اسمبلی بجٹ دیوان 21 جون بوہگے گمانی سروزیر بلوچستان صوبائی وزیران کو گندنندا بلوچستان بجٹ سرا حیال لیکان درشان کنگیتا سروزیر بلوچستان سرفراز بکھی گوشگی کہ مشکل جاورا متوازن بجٹ آرگے واسطہ کوشش کن گئے سولرائزیشن و لین دزیے گرودار واسطہ ٹاسک فورس ہم جوڑ کنے آئے ہم گشتا کہ نصیر آباد جگرے سرجری اسپتال جوڑ کنگی بلوچستان اسمبلی بجٹ دیوان 21 جون بوہگے گمانی سروزیر بلوچستان صوبائی وزیران کو گندنندا بلوچستان بجٹ سرا حیال لیکان درشان کنگیتا سروزیر بلوچستان سرفراز بکھی گوشگی کہ مشکل جاورا متوازن بجٹ آرگے واسطہ کوشش کن گئے سولرائزیشن و لین دزیے گرودار واسطہ ٹاسک فورس ہم جوڑ کنے آئے ہم گشتا کہ نصیر آباد جگرے سرجری اسپتال جوڑ کنگی